کوئٹہ ءِ موتی رام روڈ ءَ 14 اگست ءِ درگت ءَ لگتگیں اسٹال ءِ سرا دستی بمب تراکے بوتگ۔ تراک ءَ پد تیرگواری ہم بوتگ۔ تراک ءُ تیرگواری ءِ آسر ءَ سئے مردم ٹپی بوتگ ءُ جبکہ اسٹال ءَ نقصان بوتگ۔ تراک ءَ پد نزیکی دکان ءَ ہم آس لگتگ۔ مزن وزیر شہباز شریف ءُ اپوزیشن لیڈر راجہ ریاض ءِ نیام ءَ نگران مزن وزیر ءِ نام ءِ سرا تپاک کنگ نہ بوتگ۔ ایشی ءِ سرا مزن وزیر ءُ اپوزیشن لیڈر ءَ پدا نند انت ءُ شور ءُ سلاہ کن انت۔ مزن وزیر شہباز شریف ءَ اے درگت ءَ اپوزیشن لیڈر راجہ ریاض نمدی نبشتہ کتگ ءُ شور ءُ سلاہ ءِ واستہ لوٹائینتگ۔ چریشی ءَ پد اپوزیشن لیڈر ءَ گوں مزن وزیر ءَ گند ءُ نند ءِ واستہ سر بوتگ۔ مستونگ ءِ شہر ءَ ٹریفک ءِ جام بوہگ ءَ ہمک روچ کارے جوڑ بوتگ۔ شہر ءِ ہمک کنڈ ءُ گور ءَ رکشہانی اوشتگ ءِ سبب ءَ ڈبل پارکنگ ءَ مہلوک جیڑہانی آماچ کتگ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ پارکنگ ءِ جوانیں نظام نہ بوہگ ءِ سبب ءَ ٹریفک جنجال گیش بوہان انت۔ سبی ءِ چاہ ءِ نہاد ءَ 40 کلدار ءَ چہ 50 کلدار کنگ بوتگ۔ یک چینک ءِ تہا دو پیالہ ءَ گیش چاہ نہ باں، بلے ہمے چاہ ءِ نہاد ءَ 50 کلدار ءَ۔ مہلوک ءِ گوشگ انت کہ ہوٹل مالکانی ہلاپ ءَ کاروائی کنگ بہ بیت۔ تربت سول سوسائٹی ءِ نیمگ ءَ نودربر رؤف بلوچ ءِ کوش ءِ ہلاپ ءَ تربت ءِ دیم ءَ بے تواریں زہرشانی روانکے کشگ بوتگ۔ زہرشانی کنوکاں دست ءَ بینرز ءُ پلے کارڈ بوتگ ءُ آہانی سرا رؤف برکت ءِ کوش ءِ ہلاپ ءَ نعرہ ءُ گام نبشتہ بوتگ۔ ملک ءِ ایدگہ دمگانی وڑ ءَ جہلم ءَ ہم جشن آزادی ءِ درگت ءَ تیاری برجاہ۔ جہلم ءِ شہر ءِ جتائیں دمگ ءَ اسٹالانی سرا راجی بیرک گندگ بوہگ ءَ انت۔ دمگ ءُ دگانی سرا ہمے راجی بیرک ءِ دگہ ہچی گندگ نہ بیت۔ مہلوک ءُ لوگ ءُ میتگاں گوں راجی بیرک ءِ مرچک ءَ سمبھائینگ ءِ واستہ اسٹالانی سرا زرت ءُ زور دزگٹ انت۔ کراچی ءِ دمگ ابو الحسن اصفہانی روڈ ءِ سرا پولیس ءُ ملزمانی نیام ءَ تیرگواری ءَ یک پولیس کارندہ بیران، یکے ٹپی ءُ یک ڈنگے کشگ بوتگ۔ پولیس ربالکار ءِ ردا پولیس ءِ پسہ ءِ کاروائی ءَ یک ملزمے ٹپی بوتگ، ٹپی ملزم دزگیر کنگ بوتگ۔ جیکب آباد ءَ کار ءُ گاڑی موٹر سائیکل ءِ نیام ءَ ڈک ورگ ءِ سبب ءَ زالبول بیران ءُ دو مردم ٹپی بوتگ۔ پولیس کار گاڑی ءِ ڈرائیور دزگیر کتگ ءُ پٹ ءُ پول ءِ بنا کتگ۔ پولیس ءِ ردا ویل ءِ تیز روگ ءِ سبب پیش اتکگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ مارا پاکستان مشکل ءُ جنجال ءَ چہ کشگ ءُ وشحالی ءِ نیمگ ءَ برگی انت۔ مرچی ہمینچو قومی یکجہتی ءُ تپاکی ءِ ضرورت انت، ساری ءَ ہچبر نہ بوتگ۔ سرکار ءِ کاراں شما درستاں من ءَ سر ءُ سوج کتگ، ہر کجا کہ من ءَ گوں ردی بوہگ ءَ بوتگ۔ چیئرمین پی ٹی I ءِ 109 ملین پاؤنڈ اسکینڈل ءُ توشہ خانہ انکوائری کیس ءِ ضمانت خارج کنگ بوتگ۔ اسلام آباد ءِ احتساب آمیدگس ءَ اے بابت ءَ محفوظی فیصلہ داتگ۔ چیئرمین پی ٹی I ءَ نوں 109 ملین پاؤنڈ ءُ توشہ خانہ انکوائری ءِ ہم دیمپانی کنگ کپیت۔ ایشی ءَ ابید 109 ملین پاؤنڈ کیس ءَ بشرا بی بی ءِ اداروکی ضمانت ءِ درخواست ہم آسر ءَ برگ بوتگ۔ بشرا بی بی ءَ پی ٹی I ءِ چیئرمین ءَ گوں اٹک جیل ءَ گند ءُ نند کتگ۔ بنشون ءِ ردا بشرا بی بی ءِ لیگل ٹیم ءَ ابید چیئرمین پی ٹی I ءَ گوں ون ٹو ون گند ءُ نند بوتگ۔ پیسریگیں مزن وزیر ءِ لوگی بشرا بی بی گند ءُ نند ءَ پد واتر رہادگ بوتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ اتحادی سرکار ءَ کمتریں مدت ءَ گورننس ءِ ریکارڈ پروش داتگ۔ مزن وزیر ءُ کابینہ مہلوک ءَ تکلیف دیگ ءِ سرا پہلی بلوٹیت۔ حاکماں 16 ماہ ءَ وام زرتگ، وتی کیسز معاف کنائینتگ۔